گلیں چاروکاں، شہزاد نور ءِ پرمہریں سلام۔ مرچی پدا بلوچی زبان ءِ نامداریں شاعر و لبزانت واجہ مقبول مبارک گوں ما ہمراہ انت و یک رندے پدا ہمے جست گوں واجہ مقبول مبارک ءَ کہ لبزانک بزاں ادب ءِ بنکی بہر چنت انت؟ لبزانک ءِ بنکی بہر چنت انت؟ بیائے باریں اے بابت ءَ واجہ مقبول مبارک چی گوشیت۔ دنیا ءِ ہمک زبان ءِ لبزانک ءِ شایگان و بنکی بہر دو بنت۔ بزاں یکے شاعری و لچہ کاری بہر، دومی ردانکی یا نثری پروز۔ اے گوں وتی جوانیں لوٹ و طلبانی سبب ءَ لبزانک ءِ دو جتائیں دروشم انت۔ لبزانک ءِ وانگ و نبشتہ کنگ ءَ چہ پیسر اے دوئیں بہرانی حد و سیمسرانی حیثیت یا بستار ءِ گیشینگ الم انت۔ نوں 2 جمع 2 4 ءِ وڑا شاعری ءِ پکا و سرجمیں بزانت ءِ گیشینگ و مشکل انت۔ البت مارا یک سیمسرے و لوٹی کہ آ شاعری و ردانک ءِ بزاں لچہ کاری و اشی ردانک ءَ رم ہم سید ءَ گوشتہ، واجہ عطا ءَ ردانک گوشتہ، پمشکا ما ردانک گوشان و نثری بہر۔ ردانک ءِ گوں شاعری ءِ یا لچہ کاری ءِ میان ءَ کہ استیں یک سیمسرے لوٹیت کہ مارا اشانی حد و کابیلانی گیشینگ ءِ کارا بدنت۔ و پدا ما، منی ہیال ءَ پمشکا ما چو گوشان بہ بیں کہ ہما بہر، ہما گال یا کہ آئی ءِ توکا وزن یا بحر مان بہ بی، آئی ءِ تہا وزن و بحر بہ بی، آ شاعری یا لچہ کاری ءِ بہر انت۔ و ہما گال کہ آئی ءِ توکا وزن یا بحر مہ بی، آ ردانکی یا نثری بہر بی۔ نوں ہمیشانی پدا دگہ شاہ و لمب باں، تہر و صنف باں، و اشانی انچو کہ در کسہی ردانک، کسہی ردانک، و ہمیشانی توکا تہر است، آنی بارا پدا دیمترا گپ جننے۔ شاعری ءِ تقریباً دگہ باں 30، 32 تہر شاعری ءِ بنت۔ اشانی بابت ءَ دیمترا گپ جنان بینے، یا کہ چو غزل، نظم، پابند، آزاد، ترکیب، ترجیع وغیرہ، مخمس، مقدس و اے وڑیں چیزانی بارا بلوچی ءِ بہر و آدگرانی درا چہ اتکگیں بہر، ہمیشانی سرا دیمترا ما شما گپ و ہبر کننے، تانکہ مئے گپ و ہبرانی سرا شما یکے گپ و ہبر بکن گوں یا ہبر پاد بے، ہمے ہبرانی تہا ما ہم پدا سکیں گوں دربریں گوں شمئے گانگا۔ نوں فی الحال تو ہمے جستا ئے کہ شاعری ءِ ہمے بنکی یا شایگانیں یا ماتیں تہر چنچکاں، یا کہ لبزانک ءِ، ببخش، نوں اشانی ماتیں تہر فی الحال ہمے دوئیناں۔ پدا اشاں چہ رند گڑا آدگہ گوشگ بنت، گڑا باز۔ یک برے ہمیش ءَ منتوار۔ اش ات واجہ مقبول مبارک کہ وتی لیکہ ءَ پہ مارا سر کتاں۔ نوں شہزاد نور ءَ رضا بدیت۔ اللہ ءِ میارے۔